مٹھ ءِ نزیک ءَ چیک پوسٹ ءِ سرا موٹر سائیکل ءُ ویگو پک اپ ءَ ڈک وارتگ۔ ڈک ورگ ءِ آسرا دو موٹر سائیکل سوار بیران۔ بیران بوتگینانی پجار سجاد حسین ولد محمد زمان قوم بنگلزئی ءُ خدائے داد ولد عظمت خان قوم بنگلزئی ءِ نام ءَ چہ بیتگ۔ سول ہسپتال مچھ ءِ بنشون ءِ ردا دوئیں جون کہول ءِ حوالہ کنگ بیتگاں۔ بولان میڈیکل کالج ءُ ہاسٹل ءِ بندش ءِ ہلاپ زہرشانی کیمپ 25می روچے کہ برجاہیں۔ کوئٹہ ءَ ساعتی ءَ نودربراں کالج ءُ ہاسٹل بندش ءِ ہلاپ وتی زہرشانی ریکارڈ کنگ ءَ آں۔ اے درگت ءَ نودربرانی گوشگ ایں 23 روچانی زہرشانی ءَ ابید کالج انتظامیہ ءُ حکومت بلوچستان ءِ نیمگ ءَ چہ اسٹوڈنٹس ءِ لوٹ سرجم ءَ نظر انداز کنگ بیگ ءَ اَنت۔ بلوچستان ءِ نادراہ جاہاں او پی ڈیز ءِ گریٹ ہیلتھ الائنس ءِ علامتی ہڑتال 4 ہفتگ ءَ چہ برجاہیں۔ ہڑتال ءِ سبب ءَ تیوگیں صوبہ ءِ سرکاری ہسپتالانی او پی ڈیزاں نادراہ جنجالانی آماچ آں۔ گرینڈ ہیلتھ الائنس ءَ اے زمن ءَ لوٹ کتگ کہ ہسپتال پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ ردا ہلائینگ ءِ فیصلہ دوبر زیرگ بہ بیت۔ بلوچستان ءَ انٹر ایجنسی ٹاسک فورس فعال کنگ بیتگ۔ ٹاسک فورس ءَ ایف آئی اے، لیویز، پولیس ءُ ایدگہ فورسز ہوار آں۔ ایف آئی اے حکام ءِ ردا ٹاسک فورس در روایتی راہ ءَ چہ درملک ءَ روکانی نگرانی کاں۔ سرحدی شہر تفتان ءَ ایف آئی اے اسپیشل ٹیم جوڑ کنگ بیتگ۔ اسپیشل ٹیم انسانی شپکی ءِ درگت ءَ مقدمات جم کناں۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ موسم سارتیں، ہور ءُ سارتی ءَ برفگواری ءِ سبب ءَ سردی ءَ پی ڈی ایم ءَ درائیں ضلعاں ایمرجنسی آپریشن سینٹر جوڑ کنگ ءِ ہدایت داتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءِ گوشگ ایں کہ ناشرکار سی پیک ءِ شاندار پیشرفت ءَ تاوان دات نہ کناں۔ چینی منصوبہانی سرا 12,000 فوجی اہلکار تعینات کنگ بیتگاں۔ بنجاہی وزیر ءَ گوشتگ، سی پیک ءِ دومی مرحلہ ءَ پاکستان نہ ایوک ءَ چین ءِ کمک حاصل کاں، بلکیں ٹیکنالوجی ءَ ہوار جوانیں تحقیق ءَ چہ ہم فائدہ رسی۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءُ چین ءِ مہلوک ءِ نیام ءَ یک مضبوط سیادی۔ ناشرکاری گرودار آمید گس لاہور ءَ 9 مئی ءِ پرتشدد ویل ءِ درگت ءَ جم بوتگیں مقدمات ءَ پی ٹی I ءِ سینئر رہشون شاہ محمود قریشی ءُ ڈاکٹر یاسمین راشد درخواست ضمانت ءِ کیس معطل داشتہ۔ اے ٹی سی آمید گس ءِ جج منظر علی گل ءَ شاہ محمود قریشی ءُ یاسمین راشد ءِ ضمانت ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ شاہ محمود قریشی ءَ تھانہ شادمان ءَ ستک ءُ سیج مقدمہ ءَ ضمانت دائر کتہ۔ آمید گس ءَ شاہ محمود قریشی ءِ ضمانت ءِ سرا درخواست گوش دارگ 4 جنوری داں معطل داشتہ۔ کراچی ءَ سارتی ءِ زور گیش بوتہ، درجہ حرارت سنگل ڈیجٹ ءَ سر بیتہ، شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 9.2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتہ، چشکہ 24 کلاک ءِ نیام ءَ موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان ایں۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ کشوکیں گوات ءِ تہا نمی ءِ تناسب 48 درسد ایں۔